زبور 18 یا خدا قیای من استحز دکم خدا نه اساس من بنکه او خلاص کری من خاده من سورا من از خاددم بن سیاوی او مرتالا من ستریه به خلاص دبم و ستارگاه من هوارا خا خدا نخوای قدر دینم و جدست نیارا از خلاص دبم خماما مرنی دورا من گرد لید نهقی استرساندم زنجیری جان میل من والیان و تلکیت مرنی پیشیا من گردن تنگاسیا خدا من گازی خدان کرد و هوار گازیا خاده خدانی اویش پرسکا خادن که من بهیست و هوار گازیا من گیشته گوهیوی هنگی آرد حجیا و لیرزی هیمی جیاجی جیلقیان و چون هاتن چمکی خاده هرس کتبو جپوزوی دولک شیا جدوی آگر درکت کورت اگر جوی بارین ازمان توان تو جورده هات بننگادا تو دو خان بو خیرو بسیار بو و فری سرباز که بلز در باز بو دارستان کر خارا اورخان آوی تاریه و آورد ازمین هر چار آلیا و شرابون مال ششب قوی او آورد وی به تیروک و بروز که تاگری بلا بون چون خدان ازمین دا برق ودا و یه شورن تنگ دا به تیروک و بروز که تاگری اوی نتید خوا شانتن او بلا کدن بروز کاویتن و او تفوف کدن جوی حلاتن آته یا خدان گاوا بای هرسات رابو بنی آوا هاتن دیتنه و هیم دنیای هاته کفشه اوی جور تا دست آویته من و از گرتم جناو گلک آوا از در خستم اش دست نیاری من زور خلاص کرم اساشی یه داوید نمه کش من زور در بون روژی تنگاسی داوانا پیشیا من گرد لبالی خدام بو پشتوان من اوی از در خست مفرقتی و از خلاص کرم چمکی اوی از پیغم کرم وکه راستیام خدان دامن وکه پاقجا دست من از خلات کرم چمکی رید خدان مخای کرم و لبر خاده خانه پاکی نکر همو تمیت وی لبر منن و قانون توی جخا دور نخستن از لبر وی بلکمه و حفظ خاش نهقیه دکم اوا خدان وکه راستیام دده من وکه وی پاقجا دست من که برچاوی ویه تو راما را رامی کامل را کامل پاقجا را پاقجی نهق را وکه نهق یاوان چمکی تو مروی خمگین خلاص دکی لچاوی لسر سریاد رقصن نمزدکی تو چرا من ویدخی خدان خاده من تارستانیا من رونایی دکی از بسایات حجومی سر اردی دکم و به خاده خوا سر سورا را در باز دبم ریا خاده کامله گوتنت خدان گل نورن او مرتاله بونا حمیت که خدانه بن سیاوی چمکی پیشتری خدان کیه خاده یا پیشتری خاده me کیه پشتوان او خاده یک قواتت دمن و ریا من کامل دکه پید من دکه مینا پیدکار خزالا و من چی منی بلند دستکنان دنه دست من هینی شر کرنه دکه و زندت من کوان سفر هور هوری دکه ده مرتالا خای آزادی دامن ملیتی راست از قوات کرم و شیرنایا رماته از بلند کرم دکاویت من دافره دکی که پید خدا از نلکمم از پی نیاری خاکوم و خاجوان را بکینم و نگرم حتی کوکاوان بینم
از وانا ارتخم و نکار بن او رابن و بکهونه بن پیت من تو قوات بنا شر کرنه دادی من و اوید که بر من را دبن تکی بن من روید کی ناف نیارید من و از کوکا پی کتی خوابینم وان کره هواری نهاد هوارا خا خدان دانین لجاب ندان من او هیران مینا توزل بر بی و مینا هریا کوچه ویدا آویدن ده از شر داوید جماعت خلاص کرم و از کرم سروری ملت خریب او ملت مناس نکرنه وان خلامتی من را کر بگوها وانا که بهیست اوان گداریال من کر خریبا لبر من خطا کر قدوم لچوک خریبا شکست جی خواهی و شارتی ده او لرزین خدان ساخه پشتوان من بمبارکه برا بلند به خاده آزادیا من او خاده که حیفا من هل ده ملت آجی دکه بندست من او من جنیارا خلاص دکه من شیید مقابلی من را دبن بلندتر دکه او جدست مروید نهق آزاد دکه بناویه که خدانو از ناو ملت دا پس نیته بدم عشقی ناوی تا زبورا بستریم خلاص کری پادشی مزنه یک و رامی حتی لبجارتی خواه داود و اولت دوید که